انا راني كاع جمعت هادو هنايا، غادي نغومبلاصي. بطبيعة الحال هادي شنو كتساوي؟ اكس بريم دو تي، نعوض دي دو اكس هي هادي، الفا ان هنا خص واحد ايكغيك بريم، بيان سور الا نسيت شي فلاش ولا راه باينه بحال فوق الدوغطوغراف. زد بريم بلوس ايكغيك بريم دو تي، نعوض في هاد دي دو هادي الفا دو suivant EZ prime plus bêta 2 E prime X plus Z prime de T هادي alpha 3 EX prime plus bêta 3 fois EY prime. هنا غادي تعطيوني EX prime plus EY يعني هادي Y بريم و EZ بريم. شنو غادي نديرو هنايا؟ هادي عطاوني لي بعدا سويفون اكس بريم. وقفوا الفيديو حسبوا مع راسكم. هنا الفا 3 زد بريم بلس بيتا 2 y prime de t هذا suivant ex plus y prime شنو تعطيني alpha 1 x point de t plus bêta 3 z prime de t plus الثالثة اللي suivant z prime bêta 1 x prime de t plus alpha 2 y prime de t. هنا غادي تلاحظوا معايا واحد الملاحظة. بحال عندي انكوني 1 2 3 4 5 6، غادي نردهم غير 3 ديال لي زانكوني. كيفاش؟ كتعرفوا او اكس بريم سكالير او اي بريم شنو كيساوي؟ كيساوي 0 ياك، لان سي اون باز اوتونومي ديريكت. غادي نديريفيو دي دو اكس بريم sur d de t par rapport à r y prime plus d plus ex prime d de ey prime sur d de t par rapport à r égale quoi? Égale 0. d de ex prime sur d de t par rapport à r scalaire ey prime. شوفوا معايا ها هي d de ex prime sur d de t par rapport à r scalaire ey prime. ey prime شنو غادي تعطيني هنا؟ ey prime غادي تعطيني الفا 1. عرفتوا واش فهمتوها ولا لا؟ عندي d de ex prime sur d de t par rapport à r égale الفا 1 هادي ياك، غادي نديرو البرودوي يعني غادي نضربوها في ey prime. الوغ شنو كتساوي هادشي نضربوه في ey prime؟ شنو كيعطيني؟ كيعطيني الفا 1 ey prime scalaire ey prime égale à 1 plus bêta 1 ez prime scalaire ey prime je كيساوي 0 الفا 1. هاد لو تيرم اللي يعطيني الفا 1 بلس شنو عندي ex prime d de ey prime sur d de t par rapport à r d de ey prime sur d de t par rapport à r نضربوها فاش؟ نضربوها في ex prime. شكون لو تيرم اللي يبقى؟ بيتا 2 بيتا 2 بيتا 2 égale 0. لا ميم شوز بالنسبه للاخرين، غادي ديروا ey prime scalaire e z prime égale 0. dérivez-ha d de ey prime sur d de t par rapport à r suivant ez prime plus ey prime dérivé ديال ez prime sur d de t par rapport à r égale quoi? Égale à 0.
لا ميم شوز شنو غادي تلقاو دابا بيتا 1 بلس ما هي واش غادي تلقاو او ايكغيك بريم سور دي تو تي او زد بريم. ها هي او ايكغيك سكالير شنو تعطيكم هذه الفا 2 بلس هاد لو تيرم الفا 2 بلس او ايكغيك بريم ديريفي ديال او زد بريم هنا نضربها في او ايكغيك بريم بلس بيتا 3 بيتا 3 ايكال 0. لا ميم شوز بالنسبه للثالثه او زد بريم سكالير او اكس بريم égale 0 d de ez sur d de t ex plus ez prime d de ex prime sur d de t par rapport toujours par rapport au référentiel r égale 0. dérivé de 0 c'est 0 d de ez prime sur d de t يعني هذه كتضربها فاش ex prime شنو كتعطيك كيضرب هذه في ex prime وهذه يضربها في اكس بريم. هذا شحال كتساوي زيرو هذا زيرو دونك تعطيك الفا 3 بلس هذا شنو تعطيك او زد بريم دي دو او اكس. هنا في او اكس ضرب شنو او زد ضربها هنا وضربها هنا وضرب هنا تعطيك بيتا بلس بيتا ايكال زيرو. لقينا ثلاثه ديال لي غولاسيون. شنو هما هاد لي غولاسيون اللي لقيناهم وهما اللي نحتاجوهم نكتبهم الفوق هنايا. لقينا بلي ان الفا 1 بلس بيتا 2 ايكال 0 جوجه الفا 2 بلس بيتا 3 ايكال 0 والثالثه الفا 3 بلس بيتا 1 ايكال 0 الفا 3 بلس بيتا 1 ايكال 0. هادو هما اللي نحتاجهم. منا bêta 2 égale moins alpha 1, bêta 3 égale moins alpha 2, ou bêta 1 égale moins alpha 3. Vous remplacez ici bêta 2 par quoi? Moins alpha 1, c'est-à-dire alpha 3 z' de t, moins alpha 1 y' de t, suivant ex, plus alpha 1 x' de t, moins, pour bêta 3, on remplace par alpha 2, z' de t, suivant ey', plus bêta 1, c'est moins alpha 3. C'est moins alpha 3. C'est le positif, alpha 2, y' de t, moins alpha 3 x' de t suivant ez' de t. هذه هي le a. Le a égale toujours le a égale. هنا خصكم تلاحظوا واحد الملاحظه. هاد ما كتلاحظوش بلي انه c'est quoi? C'est un produit vectoriel. هذا c'est un produit vectoriel. ex', ey', ez', vectoriel, quelque chose, x' de t, y' de t, z' de t, avec des alphas. طبيعة الحال ex', ey', ez هذه هي لا باز اللي راها حنا خدامين فيها. دابا يبقى لي غير كيفاش نحط هادو. لاحظوا معايا هنايا كنضرب على السطر الاول وكندير هذا لا سوم هذاك غاما لا ريغل دو غاما. هنا زد بريم فاش خصني نضربها الفا 3 زد بريم موان y بريم فاش خصني نضربها في الفا 1. داكوغ الجوجه كنضرب على سطر جوج وكندير هذا في هذا. ها هي اكس بريم الفا 1 موان الفا 2 زد بريم الفا 2
إذا ها راني لقيت باللي أن لو A ما هو إلا un produit vectoriel ديال دو فيكتور بطبيعة الحال. on pose هذا on pose R هذا نسميوه R فيكتوريال وهذا راكم عارفين شنو هو هذا شنو هو لو فيكتور U نرجع له ولقى رجع شنو هو هذا هو X prime Y prime c'est le vecteur U c'est vectoriel U R vectoriel U هو le A. إذا غادي كيسولوني شنو هما هادو سون دي انكوني الفا 2 الفا 3 الفا 1 هادو كنعرفوهم ولكن هادو سون دي انكوني. تقول لك كيفاش غادي نحدوهم؟ اذا غادي نقول لكم كيفاش غادي نحدوهم. اذا نرجعوا لا غولاسيون اللي لقيناها في الاول كاع كنا لقينا بلي ان d de u sur d de t par rapport à r égale d de u sur d de t par rapport à r prime plus a ولقينا ال a بلي انها هي r فيكتوريال u. اذا لقينا واحد لا غولاسيون اللي هي مهمه بزاف وهذه هي لا غولاسيون اللي خصنا نحفظوها وخصنا نعرفوها. d de u sur d de t par rapport à r égale d de u sur d de t par rapport à r prime plus r vectoriel u plus r vectoriel u. هذه هي لا غولاسيون اللي لقيناها. r راحنا غير سي نوتاسيون صافي. هاد r غادي نعطيوه سميه لو فيكتور r est noté oméga de r prime par rapport à r. On l'appellera vecteur instantané de rotation. On appellera le vecteur instantané de rotation. Vecteur instantané de rotation, ou bien qu'un goulot vecteur rotation instantané, vecteur instantané de rotation de r' par rapport à r, de r' par rapport à r. وبالتالي كنلقاو العلاقة النهائية وهي اللي خصكم تعقلوا عليها ونكادريوها quel que soit le vecteur u dans l'espace d de u sur d de t par rapport à un référentiel r égale d de u sur d de t par rapport au référentiel r' plus oméga de r' par rapport à r vectoriel u vectoriel u. هذه هي لا غولاسيون اللي خاصكم تحفظوها وخاصكم تعقلوا عليها. هي d de u sur d de t par rapport au référentiel r égale d de u sur d de t par rapport à r' plus oméga de r' par rapport à r vectoriel u. إذن هذه هي la relation. دابا بقى لنا comment on détermine le vecteur oméga. Le vecteur واحد la remarque سجلوها هنايا. Le vecteur instantané de rotation, le vecteur oméga de r' par rapport à r, peut être déterminé si on connaît, c'est-à-dire si on connaît la nature d'un mouvement de r' par rapport à r. Si on connaît la nature du mouvement de r' par rapport à r. هذا le vecteur oméga غادي نشوفوه كي نعرفوا لا فورم ديالو فوقاش كي كيكون عندنا la nature de mouvement ديال le repère
في الاول كاع شنو قلنا راه ار بريم en mouvement quelconque. هاي كتبناها في الاول قلنا R prime en mouvement quelconque par rapport à R. Par exemple نقول لك R prime est en mouvement de translation par rapport à R. هنا راني حددت لك الموفمون دو R prime، ولكن كي نقول لك موفمون quelconque لا ما كنحددلكش في راه هاد لو موفمون. نرجع هنايا. اذا قلنا بلي ان le vecteur rotation peut être déterminé si on connaît la nature du mouvement de R' par rapport à R. هاد la détermination de oméga حنايا كنعرفوا بلي ان les mouvements راني داير un vidéo sur les mouvements تقدر تكون soit translation soit rotation. Rotation autour d'un axe يقدر يكون هاد l'axe fixe ويقدر يكون موبيل. هادو هما لي موفمون بوسيبل. لي موفمون بوسيبل دان سوليد هما هادو، يا اما يكون ترانسلاسيون يا اما يكون روتاسيون اوتور دان اكس، يكون فيكس ولا يكون موبيل. هادو هما لا ناتور دو موفمون. اذا غادي نحدو اوميغا ترانسلاسيون، اوميغا في الروتاسيون اكسيتيرا. كان كلشي هاد الفيديو ما يتعلق بلا ديريفاسيون دان فيكتور اللي هي واحد لا نوسيون مهمه. لا تنسوني من صالح الدعاء. استودعكم الله الذي لا تضيع ودائعه. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.